السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، قال أمير المؤمنين عليه الصلاة والسلام: الإيمان على أربعة أركان: التوكل على الله، والتفويض إلى الله، والتسليم لأمر الله، والرضا بقضاء الله. وأركان الكفر أربعة: الرغبة والرهبة والغضب والشهوة. امیر المؤمنین علیہ الصلوۃ والسلام فیاقپو سی ایمانی ارکان کُن بیان بین چی کسل بیونگید۔ ایمان لا رکن وژی یود۔ گما گوے رکن پو چین زیربا نا التوکل علی اللہ، خدای کھہ توکل بیا یودپو اِن۔ ن٘یسی ریسی والتفویض الی اللہ، ن٘تی گے لس چی اِن نارے دو خدای کھہ کلبو اِن۔ والتسلیم لامر اللہ، خدای گے حکم چی اِن نہ دونگ لا قبول بیا یودپو اِن۔ والرضا بقضاء اللہ، خدای قضا و قدر کھہ راضی دُوکپا یودپو اِن۔ ن٘تانگ لا گا قسمی منفعت چی سونگس خدا لا شکر، یا نقصان چی سونگس خدا لا شکر۔ و ارکان الکفر، انا کفر رکن پو چین زیربا نا دو سہ ینگ چیز غا یود لو۔ الرغبہ، کھو لالچ نا، کھو طمع نا، غضب نا، شہوت نا، دیونی کھہ کفری رکن ارکان کُن دیونی۔ وانا توکل پو کھرچخ سہ زیرسیدپا دیرِنگ توکلی کھوے سہ مرتبے یودپِن نا۔ ن٘تانگ بیا یودپی توکل چی کھوانگ یود، ائمہ طاہرینی توکل چی کھوانگ یود۔ وانا دیونگ لا ایمان پو تھلبی حساب پو کھونی توکلی مرتبو سہ تھلبِن نا۔ وانا کمترین توکل پو چین لو زیربا نا، ن٘تانگ لا خدا سی گا رزق چی شزدے بیاسید نا یا ن٘تانگ گیا حالت نُو جقسید نا، یاوی کھہ خدا لا شکر بیا یودپو، یو توکل اِن لو۔ یاوی کھہ راضی دُوکپا یودپو۔ ن٘تانگ سی شکایت چی می بیا، یا ن٘ا لا مال دولت چی مہ سونگ، یا ن٘ا لا فلان چی مہ سونگ زیربا یودپی، دینی شکایت چی میدپا، ہر حالت نُو خدای کھہ یا کھوانگ سی شزدے سونگ بیاسپا یودپو لا، یو لا شکر بین دُوکپا یودپو، یو کمترین توکل پو اِن لو۔ دے وخ لا کھو چی زیربا نا گا قسمی بے چینی یا ناراضگی اظہار چی بیا مید۔ چی تھوب نہ سہ شکر، مہ تھوب نہ سہ شکر۔ دیو دو چا زیربا نا کھوے قلب انسان کھو مطمئن دُوگید۔ خدای تا ن٘تانگ توکل جق فژانا کھو مطمئن دُوکپِن نا، کھوے سنِنگ پو لیگی نا اطمینانی کھہ گنگسے دُوکپِن۔ کھو سی خسمِن خدایا ن٘ا لا یوش، ن٘ا لا یو لہ میدپا یا نعمت پو لہ میدپا ن٘ا بیورمو مہ گوا نا، ن٘ا لا یو لہ سہ شکر۔ دیو اور سراپا کھو تسلیم دُوکپا یودپو۔ خدا سی کھوانگ لہ مِنفا یودپی رزق روزی گے قسمی عبادت چی اِن نا، یا گا قسمی کھو لہ نعمت چی اِن نا، یا دنیاوی دُوک یا اخروی دُوک، دی چیزات کُن گامی یا گا قسمی توفیق چی اِن، دیونگ گامی کھہ راضی دُوکپا یودپو دیو توکل اِن لو۔ اونا توکلی بالاترین مرتبو چین، ویسا مرتبہ کھئی گیودسو۔ زیربا نا کسل بیونگے دیوی نُو گا قسمی شان و شوکت چِک، عزت چِک، یا جوا مقام چِک، دیونی طرف لہ کھوے توجہ کھوانگ مید۔ کھوانگ لہ چی مقام چی تھوب یا مہ تھوب، یا کھوے بے عزتی ستونگ سونگ یا مہ سونگ، یا کھو لہ میونی عزت چی بیس یا مہ بیس، دے چیزات کُن کھوے کھوانگ ذہنی نُو مید۔ یا کھوانگ لہ مقام چی تھوب یا مہ تھوب۔ اونا زیربا نا کھوے سنِنگی نُو صرف اور صرف خدای سہمہ ذات پو یود۔ بس خدا اگر راضی جقپا کھو لہ ن٘یہ نارے، باقی تمام چیزات شیتی لہ کھو لہ دیوی چنگ پرواہ مید۔ میونی کھو لہ بے عزتی بیس نہ سہ پرواہ مید۔ یا جوا میونی کھو لہ زیر زیر بیس نہ سہ پرواہ مید۔ چا زیربا نہ کھو کھوری عمل پو کھو خدا نہ ترانگسے یود۔ لہذا کھو خدا نہ ترانگسے یودپا ژا نہ کھو لہ گے قسمی پرواہ چی مید۔ دیو اِن لو توکل آخری یہ جوا مرتبو۔ انا توکل پو چی لہ زیربا نہ دینی چی زیرے لا کریل چی نہ یا پیالے نہ ژوخ چی کن لو۔ دے بی کھہ خدای ہرژَخ مہ ذات پو سی کھوری بندگی مہر چی تنگسے یود لو۔ دے مہر پو صرف توکل، خدای توکل بے کھن کُن لہ میدپا دے مہر پو گرولبی مید۔ ژامژے کھوے احترام چی یودسُوک جو دے توکل لا، ژامژے فضیلت چی یودسُوک۔ اور ن٘تانگ لہ زیربو ن٘تانگ لہ چھوقپا یودپی توکل پو یو اِن، گے حالتنگ سہ خدا لہ شکر بین دُوکپا یودپو۔ ورنہ دیبینگ نُو منگہ چِگی سی ہارون الرشید زمانے نُو ایشن قحطی اونگس۔ ہر جگہ لہ قحطی اونگسے میونگ لہ زان زان سونگفی، گنگمہ سی خدائی بارگاہ نُو تاکھونگ گنگمہ سی دعا بید، تا انشاءاللہ دیرِنگ نہ ن٘تانگ سہ عمل گوسفند بینے مین جو؟ اِنا جو۔ اچھا۔ 4 بجے۔ 4 بجے کھن۔ یہ جو۔ وخ لہ سونگسے وخ لہ لوق پر۔ مین فیاق لہ تھونمو مین۔ انشاءاللہ جو۔ 4 بجے گو دینا جو۔ بس ٹھیک ہے جو۔ اچھا۔ تنا ہارون رشید زمانے سی ینگ قحطی شنو۔ گنگمہ سی دعا بیس، شاید عمل گوسفند بیاسپی دوک تو تا دیو یو اتفاقاً ژوخ چی نہ سونگ۔ گنگمہ سی توبہ استغفار بین، خدای شیدی لہ رزق روزی ژلین چی گونگ گنگمہ لیگی نہ گنگمہ میونگ گنگمہ ن٘وسے فریاد مالو۔ اونا غلام چِک زیرے کھو ہرژیس تنگا دیو۔ کھو لہ کھو سہ کوا مید، کھو زُونے کھیونگس۔ ہارون الرشید کھو زُونے کھیونگس۔ اے گنگمہ ن٘وسے فریاد چدے، کھیانگ دی مینُو ہرژیس تنگ چی سونگفی اِن کھیانگ لہ زیربا نہ، چی یود ن٘ا لہ چنگ پرواہ، ن٘ئی بادشاہی دے با ننگ گنگ زن فے یود۔ کھو لہ کھوری دے مالک پو بی دے با ننگ گنگ زن فے یودپو کھو لہ تھونگسے یودپا نہ ن٘ا لہ چی پرواہ؟ کھیتانگ لہ قحطی سونگسے ن٘ا لہ نہ اُتے بیاسے درنگ پہ زن یود زیربا نہ۔ تیم سُوم پو ن٘ا لہ تھوبے زیربا نہ کھوے نہ کھرو سکنگسے یودپی اِنسُوک تا۔ کھرو نہ سکنگسے یودپی کھوے ننگ دے مالک پہ دے گودام چِک یودپی اِنسُوک۔ دو گوا زیربا نہ کھو سی ہارون رشیدی دے کھو لہ زیرس لے۔ دیبین سہ ن٘تانگ لہ انسان لہ سبق یود۔ دے کھو لہ کھوری مالک پو بی کھہ یوژے غدیانگ یود۔ اعتماد یود۔ اِنا ن٘تانگ لہ خدای کھہ یوژے اعتماد میدپی نا۔ دیو سہ انسان لہ تجربہ اِن جو اور انسانی فری دیو سہ عبرت اِن جو دے، سبق اِن، عبرت اِن۔ یعنی عبرت لین کھنی ہر چیز کھہ عبرت لین مِن نا۔ گے چیز سی کھہ سہ۔ مثلاً مینگا چِک ملسہ چِک لہ ہلتنمو تنگین جو، ہرژیسے سونگ تھغین جو۔ انا دے کھہ نہ عارف چِک کھو سی ترِسے تا، چھوغو تا، عالم دین چِک دُوک تُوک پا۔ لے دیونگ میونگ چی سونگسے یودپی اِن زیربا نہ میونگ ہلتنمو تنگین یود جو۔ ہرژیس تنگین یود۔ یعنی کھو سی کسل بیاسے تو اے کھوانگ یمبو، انا دونگ ن٘ا سہ کھیر دیکھہ زیربا نہ، یری فیاق پو دیکھہ چی بُوسے چقسے۔ دیکھہ کھونگ ہلتنمو تو کھیری لے کھیانگ تے کھیر۔ من نہ من دیکھہ سونگسے گوا نہ میونگ گیلین یود، سُو سکیدپا سکیلین، دوخو بین گیلے ہرژیس تنگین یود۔ دے نہ دے عارف پو ن٘وسے فریاد چد، دے ہرژے کھن پو تھونگسے۔ ہرژے کھن پو تھونگسے، کھو فریاد چدے۔ پریشان سونگ اِنا، ایونگ گنگمہ تھتے، دیوی نُو ہلتنمو تنگسے تھتے شید ینگ ن٘وید زیربا نہ لے کھیتانگ لہ تھونگما مید تا۔ یا ہرژے کھن پو چی زیرید؟ لقپہ وو زیرید، گار نہ اونگفی اِن زیرید۔ اچھا، سکیدپو سکیلید، اتی سکیدپی نہ بیُونگسے امے رحمی نہ تھونفی اِن زیرید۔ کنگمو ردُونگید گار گوے اِن زیربا نہ سے ننگ لجوخ گوے اِن۔ دیو زیرید ن٘تانگ انسانی دی زندگی بی کھہ دی ہرژے کھن پو وو سی چی بید زیربا نہ دی وو سی آثار مِنید۔ دے کھیانگ کھو کنگمہ ردُونگید، کنگمہ ردُونگید چی زیربا کھیانگ یا سوینگ گوے اِن۔ یا سوینگ گوے اِن زیرے کھو سی کنگمہ ردُونگید۔ ورنہ دیو سہ انسانی فری عبرت اِن۔ عبرت لین کھنی یعنی کھو سی ہر چیز کھہ عبرت لین می۔ اونا مینگا چِگی سی فقیر چِگی لیگی نہ مالدار چی لا کھو لہ مدد چی بیس زیرس۔ کھری شزدے ن٘ا لہ مال دولت چی مِن زیربا نہ۔ دے امیر پو سی زیرس، لے ن٘ا دیو جربا تھیانگمو لہ مِنما جقسے یودپی اِن۔ کھیانگ تازہ یود۔ کھیانگ لہ چی رگوسید؟ ن٘ا جربونگ لہ مِنما جقسے یودپی اِن زیربا نہ۔ دے نہ کھو فریاد چدس۔ من تخ نہ ن٘ا صحیح جربہ سونگسے نہ کھری دے اونگسے۔ یعنی ن٘ا پا جربے ینگ سُو مید۔ خدائی کھہ نہ مہ ژلوا ن٘ا پا جربے ینگ سُو مید۔ دے نہ کھو سی ژامژے کھو سی جُوکتو مِن نہ کھو سی مہ لہ مہ رگوس۔ بس۔ کھیانگ لہ جوق کھری نگو مال دولت کھیانگ لہ جوق، ن٘ا لہ چا می رگوس۔ کھیانگ جربہ لہ مِن۔ اونا زیربا نہ حقیقی جربو ن٘ا اِنسُوک۔ یعنی دے خدا پو مہ برانگما ن٘ا کھیانگ لہ برانگسے اونگفا یودپی دے شا رگو۔ وانا حضرت آیت اللہ بہجتی فیاق پو سی نقل بید۔ کھوری فیاق پو مسجد پو دوسے سہ یودپی اِن، حرم نہ ن٘یمور یود، سُونژے مسجد چی یود۔ دے گلی وینگ نُو بلویس کُنی ہرژینمو بین یودسُوک لو، دیو کھوانگ کسل بیومی۔ کھوانگ لہ کھوری ننگ نُو تا دے بلویس کُنی سکت پو اون٘ین یودپی۔ انا منگہ چِک فقیر چی اونگسے نہ اِنو قو بید چا شارگونی، ن٘یا لہ مدد چی بیاس زیربا نہ۔ دے بلویس چِک پو زیرید، لے کھیانگ یانگ یتی امے نہ کھیونگما سونگ زیرید۔ دے بلویس چِگی سی زیریدسُوک۔ امو لہ مہ زیربا، امو لہ مِن زیری زیربا نہ۔ کھو سی زیر ن٘ا لہ امو اتا نِ٘یسکا مید۔ اتا امو نِ٘یسکا شیسے مید زیر۔ اے دے کھو سی۔ اونے کھیانگ سونگ نہ کھری امے کھہ نہ امو لہ مِن زیرے کھورو۔ بلویس پو لہ اے فقیر پو سی زیربی۔ کھیانگ سونگ اونے کھری امو لہ مِن زیرے کھے ن٘ی امو شیسے میدپی اِن۔ زیربا نہ دے بلویس پو اونگسے امو لہ مِن زیرے کھیرے۔ دینے دی بی نہ اپوچو بہجتی فیاق پو سی کسل بیونگ۔ توس دے بلویس پو لہ ژامژے کھوے امے کھہ اعتماد یود۔ یعنی امے دے بنا تھوبی اِن زیربا یودپو، ن٘ا تنگ سہ امونی جندون لزونگید یا دیونگ چی اِن زیربا نہ کھو لہ امے کھہ دے حساب پو کھو لہ یقین یودپا نہ کھو سی زیرید بلویس پو سی یانگ یتی امو لہ مِن زیری۔ زیربا نہ دی کھہ حضرت آیت اللہ بہجتی فیاق پو سی کسل دیو سہ ن٘ا تنگ لہ درس اِن۔ لے ن٘ا تنگ گیرے اِنا یا بلویس پو کھوری امے کھہ یو ژے غدیانگسے یودپا ژوخ پو ن٘ا تنگ سہ خدائی کھہ غدیانگسے یودپا مید۔ وانا آخری قصو دو اِنپا۔ امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام۔ کھوری فیاق پو شیدی لہ منگہ چِک اونگس مؤمن چِک۔ مؤمن چِک اونگسے نہ سوال بیاس۔ دو سہ توکلی بارے نُو کھوری فیاق پو سی سوال چی بیا نہ امام فیاق پو کسل بیونگ کھیانگ کوچی دود۔ توکل پو چی لہ زیربی اِن زیربو ن٘ا کھیانگ لہ جُوکتو زیرید کوچی چِک دود کھیانگ زیرس۔ وانا کھو دتے دُوکس۔ دے نہ تا دوسے دی روایت پینگ نُو گھنٹے چِگی بعد لہ شارگو چِک اونگ۔ اونگسے نہ کھو سی ینگ پینے بینے ژلین گوا نہ کھوری فیاق پو سی تا ن٘تی حسابی چارنے چِک جندم اِن یو یودسُوک۔ کھو سی زیربا نہ یو فیُونگسے مِنس دانق زیرید، یعنی درہم چِگی 1/6 حصہ۔ انا ن٘تی چارنے سونگ یا تا ن٘تی چارنے۔ دو فیُونگسے مِنس، مِنے نہ کسل بیونگ یا زیر گیر کھیانگ چی زیربی اِن کھری سوال پو چی اِن۔ زیربا نہ دے مومن پو زیرس، یا ابن رسول اللہ، ن٘ا سوال پو بیوپا دُونُوک دیوی علت پو ترید۔ یانگ سی گھنٹہ چِک ن٘ا زگا انتظار بیاسے جقس۔ حالانکہ ن٘ا لہ معلوم یود امام لہ گے قسمی جواب چی ینگ دو لہ غور و فکر بیا رگوسپی مین۔ امام لہ دے بی جواب پو اونگمی اِن، اونا یانگ ن٘ا چا زگقسے جقس۔ دیوی وجہ پو کسل بیونگ دے ن٘ا ینگ لہ سوال پو بید زیربا نہ امامی کسل بیونگ لے ن٘ا کھیانگ لہ توکل پو چی لہ زیربی اِن زیربو عملی طوری کھہ ہلتنما لہ ن٘ا کھیانگ لہ انتظار بے چُوکپی اِنپا۔ یعنی ن٘ا سی کھیانگ لہ بیاسے ہلتنفی اِن توکل پو چی اِن زیربو۔ یعنی ن٘ری دیوا یو میدپا میدپی اِنپا۔ یا چارانہ میدپا ن٘ری دیوا جندینُو میدپی اِنپا۔ یو شارگو چِگی ژلبا نہ مِن زیربا نہ ن٘ا یو مِنس۔ اونا ن٘ا تنگ چی زیرید یا تا ن٘ا تنگ مِن نارے نہ ن٘ا تنگ شارگو گوید یا ن٘ا تنگ لہ کم یود۔ ن٘ا تنگ لا چھوقپا مید، ن٘ا تنگ لا ینگ سہ رگوسپا یود، قسم قسمی ن٘ا تنگ لا دے بینو بہانہ بیونگید۔ بہانہ بیونگسے مہ مِنما نہ زیرے ایمانی دو کسل بیونگ دے۔ یعنی خدای کھہ توکل بیاسے مِن۔ تو چا زیربا نہ خدا سی ن٘ا تنگ چِک می نہ فچو کھوانگ شزدے بین زیرے وعدہ بیاسے یود۔ ولا دیو ایمانی فیاق پو سی کھو لا ہلتنس عملی طوری کھہ عمل بیاسے ہلتنس۔ وانا دیونی نو ن٘ا تنگ لا درس یود، درس پو یو اِن کہ خدای کھہ توکل بیا یودپو دیو سا چھوغو نعمت چِک اِن نا۔ وانا حضرت موسیٰ پیغمبر زمانے نو فرعون تا کھونی دے کھو نہ زیربی بادشاہ می تخ پو کھوانگ کھوری فرعون مین نا۔ دوسے ن٘ا تنگ سی بادشاہ زیربا ژوخ کُن دے قسمی۔ یا جو صدر وزیر اعظم دے زمانی تا کھو فرعون کھو تا کھوانگ خدا اِن زیرے دوک جو دے۔ جُوکتو دے مِکتھونگ، ن٘ا تنگ سا مِکتھونگ زیرے تا۔ راہب چِگی سی کھو لا زیرفی لے کھری حکومت پو بنی اسرائیلی نو بلوِس چِک سکید۔ کھو سی کھری حکومت پو ختم بے۔ دیونگ دے جنات کُن لا تھونگ مِن نا۔ دونُک جُوکتو گوا یودپی عمل کُن کھونگ لا پتہ گوے اِن نا۔ دیو یوری سا ن٘ا تنگ لا تجربہ سونگسے۔ دیو کھونگ لا تھونگ مِن نا۔ ن٘ئی دوسے ن٘ئی اشرفی لا پاغل سونگسے نا ن٘یا سیار تنگما کھن۔ ن٘ئی مرحوم باچھوغو کھے بونگسیدپا ننے حجیرہ مرحومہ۔ یعنی باچھوغو زیر، می مہ چیز مہ ژھن ن٘یت سا اونگ مہ چُوک، او یانگ لہ یری ن٘یت پو لیگی ری چن چی سو ن٘ی پو مو شید۔ یعنی تویش چی ربیسے نا ن٘یا ن٘یمبو کل تا۔ ن٘یا کھورے یار تھونما چِک نہ کھو سی ن٘یا لا گیوخسے نہ حجیرہ لا زیرس۔ اونگسے تا شیخ علی کھیانگ لا۔ یا جوا شیخ علی دیوا گو تنگفی بلوِس چی خسوم کھیتے نہ اونگسے زیرس۔ یعنی ن٘یا کھری علاج پو ن٘یا کھور اونگسے۔ کھیانگ دے بی فکر مہ بیاس زیربا نا۔ تا نہ ن٘یا ترین سونگ کھو سی زیرین سونگ۔ دین دے وخ لا مرحوم اپو مومو محمد نہ عباس فوقسے یودپا۔ علی شیر۔ دے وخ لا کھونگ فوقسے یودپا، ن٘یا سی زیر دیو فیصلو سوی گوید، حقن گوید۔ سو لا تھوبید زیربا نا، دو دی اپو محمد لا بُومید ژھمید سہ کھونی کھسمن بیاسے کھو لا تھوبی۔ اے حاجی نہ کھو خیانگ زن چھو زن کھوے قبر تھوبی مین، لاش تھوبی مین۔ دے بی لزا ن٘یسی بعد لا جُو دے، لزا ن٘یسی بعد لا حاجی عباس ژخ تور سونگ، ژخ تور سونگ۔ دے کھو سی زیربی اِن جُو دے، یو مہ ن٘ا تنگ لا دے کھو سونگفی۔ گوانہ دے جنات کُن لا اونگما یودپی دی حالات کُن سہ کھونگ لا پتہ گوے اِن نا۔ ورے دو ژوخ پو دوسے دی کھہ حضرت موسیٰ زمانے نو فرعون لا چِگی زیرفی۔ لے کھری تختہ الٹ گوین زیربا چِک فرعونی یودپی بلوِس گنگمہ قتل بیش۔ ستونگی شُوبجی بلوِس کھو سی رب چھد فسے ذبح بیاسپی نا۔ امونی ہلتوئیں یودپو فشقسے فیونگس۔ 80,000، 80,000 بلوِس کھو سی قتل بیس۔ اچھا، دے بعد لا پابندی تنگ اشی پزن زوس کُنی کھہ بار فیس۔ لیکن خدای ہرژَخمہ ذاتی بے چس، وما مکروا مکر اللہ واللہ خیر الماکرین۔ حضرت موسیٰ فیاق پو دنیای کھہ شق پنا کھوے زیزی لا خدا سی وحی بیس۔ یانگ سی بلوِس پو رگیامژھوین فود تونگ۔ صندوق چی فچوسے نا رگیامژھوین کلے تونگ، یلے کسل تا گیوخسے نہ جیکس۔ ن٘ی برو دیا چھو بینو کھیل نہ کھو غرق گوید۔ کھین چھو سونگسے شید، لیکن خدای حکم اِن منا۔ دے رگیام دوکھے نو دریائے نیلے نو فُوت تا منا چی سونگ تا نہ دے صندوق پو کُلے کُلے گوین سونگسے نا، اوا فرعونی کھری سامنے لا تھونگ۔ دے کھو چھو کھیونگما می دے نوکر پو تھون منا دے صندوق چی اونگ۔ دے صندوق پو ہلتا نہ دے بینو گشے گشے فُوی یود۔ یلے کسل دے فرو کھورے نا کھرے نو کھیس۔ فرعونی کھرینگ کھورے تھون، کھو جیکس گیوخسے نا۔ یو شاید یو دوکتو۔ رب، لیوکھو رب زیربا نا حضرت آسیہ زن فرعون کسل بیونگ، اخ اخ کھو مردو ن٘ا تنگ لا بُو بُوژھے یود مید۔ یو ن٘ا تنگ لا بُو بیاسے جقید۔ دیو ن٘ا تنگ لا بُو بیاسے جقید۔ ن٘ا تنگ لا آخر ن٘ا تنگ لا ن٘تی رگس وخ لا ن٘ا تنگ لا چی دوہے مید پہ نا یو بُو بیاسے جقید، یو ن٘ا تنگ خسوید۔ یلے کسل۔ خود فرعون کھوری دربارینگ نو حضرت موسیٰ کھوری لقپی کھہ یاو فری تنا حضرت موسیٰ چھوغو گوا نہ خدا سی وحی تا۔ یا جو سونگ کھیتانگ فرعون لا تبلیغ بیس، کھو لا نوغو بیس زیربا نا، کسل بیونگ پروردگارا گیوخسے تا ن٘ی فونو سا یمبو تونگ۔ حضرت ہارون چا زیربا نا کھو ن٘ا پژے سا فصاحت و بلاغت پو گنگسے یود۔ اِنا مین جو۔ ن٘یا یمبو تونگ زیربا نا فرعون لا جِکسید کھیتانگ مہ جِکس۔ خدا سی کسل بیونگ ن٘ا کھیتانگ نہ یمبو۔ چنگ کھو لا بیانگین مین۔ زیربا نا کھو سی یو زیرفی۔ یا، اونا ن٘انگ خسوسے ن٘ری زان زوسے ژھرے دوسے گیانگ ن٘ا لا تبلیغ لا اونگفی نا۔ زیرے کھو زیر زیر چی بیس۔ اما بحث پو دو اِنپا کہ حضرت موسیٰ امو سی خدای کھہ توکل بیاسے موسیٰ۔ تنہ موسیٰ وا تھون، تنہ نہ اوما تھونگما مید۔ کھیونگفی بُوسترینگ کُن گنگمہ، اوما یودپی بُوسترینگ کُن گنگمہ کھیونگسے چُوچُو مِنما نہ گا ملا کھوانگ کھما تا۔ دینے چِگی سی زیرس یا کھوے حضرت موسیٰ کھوری زیسی۔ ابو فلان دینے بُوسترینگ چِک یود بلبیس چیز پہ دو کھیونگ من نہ من کھوری زیسی اونگسے چُوچُو مِنے شخص حضرت موسیٰ۔ تنخواہ بیاسے۔ ہاں جو۔ تنخواہ بیاسے۔ دیو خدای چین پا زیربا نا توکل بیاسے حضرت موسیٰ زیسی دیو لہ زیربین توکل۔ دیونا زیربا نا دی آیت پو بینو یو کسل بیونگمین نا۔ اذا عزمت فتوکل علی اللہ، یعنی خدای کھہ توکل بیاس۔ گے چیز چی سا اِن نہ سا ن٘تی بے بے چس، زیربے زیر چس، دیونگ گنگمہ خدای کھہ توکل بیاسے زیر۔ وصلی اللہ علی سیدنا محمد وآلہ الطاہرین۔ پروردگارا دی احکام کُنی کھہ یا دی فرمان کُنی کھہ عمل بیاد پیونگ لا توفیق شزدے بیاسے۔ آمین۔ الی ارواحنا و الی ارواح المؤمنین والمؤمنات ثواب الفاتحہ۔